père, il va de l'autre côté. دروازو کھلے لاہے من کوئی اجی نکرے دروازو کھلے لاہے دروازو کھلے لاہے من کوئی اجی نکرے ہر بات بنے ل سب لوگ سمے لاہے من کوئی اجی نکرے دروازو کھلے لاہے من کوئی اجی نکرے سب لوگ سمے لاہے من کوئی اجی نکرے چاڈان چٹی آہے کبھیو وسی ہلی ہر بات بنے لاہے چاندان چٹی ہر بات بنل ہے पन खड़के हवा ते को या सांस भरे उम्मीद राशि साफ हो गया ओ फूल रुले लाहे मन कोई अजी निकरे उम्मीद राशि दिल खाम खयाली सा अकड़न के दुतारे थी दिल खाम खयाली सा अकड़न के दुतारे थी ये इन ते हिरे लाहे मन कोई वाह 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 वरी वरी चो दिल खाम खयाली सा अकड़न के दुतारे थी یہ ہن تے ہرے لاہے من کوئی نچی نکرے سب پیار کرے چپ تو پوری تھی سبھی پوچھو سب واہ سب پیار کرے چپ تو پوری تھی سبھی پوچھو من پوئے دل پو بڑے لاہے من کوئی نچی نکرے واہ دل پو بڑے لاہے من کوئی نچی نکرے ان وقت جے پیالے میں مد پہنجے حیاتی جو باقی کو بچل ہے من کوئی اچھی شمشیر جہو جو بھی ان برہ جی بتی میں شمشیر جہو جو بھی کیڈی ہے ٹکل ہے من کوئی اچھی واہ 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 وا